بینندگان عزیز و ارجمند السلام علیکم. شما هر یکی شمایان رو بخیر و شادی میگوییم. همیشگی برنامه طبی تفسیر طبیبان است که طریق تلویزیونی 7 ستاره پیشکش هر یکی شمایان عزیز گردانیده می شود. باید یادآور شویم که برنامه با همکاری ریاست تندرستی مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت و مرکز تشکل طرز حیات سالم ولایت سوخت روی کار می آید و ما هفته یک مرتبه برنامه رو منظور هر یک شمایان عزیز می‌گردانیم و ما تصمیم گرفتیم صحبتی کرده باشیم در موضوع بیماری‌های سرطان. اوید این بیماری باشد پس از چند لحظه متخصصی این نمونه بیماری برای شما معلومات‌ها پیش خواهند آورد. بینندگان عزیز برنامه را ادامه می‌دهیم. این نوبت در مهمانی برنامه ما محترم یوسف حکیم جان حسن نوش مدیر شعبه عمومی مرکز سرطان شناسی ولایت سوخت تشریف آوردند. خب دکتر تشریف شما را خوش آمدید می‌گفتیم. السلام علیکم بینندگان گرامی هموطنان عزیز. و ما اینجا می‌خواستیم دکتر در آغاز صحبت به بینندگان عزیزی که این لحظه صحبتی ما و شما را تماشا دارند اوید بیماری سرطان یک معلومات مختصر پیش می‌آورید. اصلا خود این چگونه بیماری است؟ بیماری سرطان این چنین نمودی بیماری می باشد که از حجره های اپیتلی که انسان به وجود می آید این رو بیماری سرطان می گویند، یعنی به زبان روسی رگ می گویند. بعضی دیگر نمودی بیماری های هستند که اینها هم به گروه بیماری سرطان می درونند، لیکن نامشون دیگر نمود است. از حجره های موشکی آدم، از حجره های که استخوان آدم رو به وجود میارد و ها نیز در وی خود در نوبت خود بیماری های سرطان به وجود میارند. نام وها رو سارکوما ها میگویند. اوستیوسارکوما وقتی که آموزهای بدخیم از استخوان پیدا میشد نامشون اوستیوسارکوما میگویند. از موشک ها از چربوی زیر پوستی پیدا به وجود می آمده که بیمارایی که بدخیم اینها هم گروه عمومی سرطان به میدارند. نام اینها فیبر سارکوما میشن. با میتونن بیماریایی که غدود ها میگویند، یعنی غدود های گردن، غدود های زیر بغل، قد کشک. اونجا هم بیماری های سیستمی میگویند که نامشون رو وهای لیمفوما ها میگویند. خود بیماری سرطان به زبان روسی رگ رو اگر در نظر داشته باشید این اون نمود بیماری که تنها از حجره های اپیتلی به وجود میآیند. حجره های اپیتلی باشد در زبان، در سرخ، در معده، در روده ها و اینچنین و دیگر یک چند عضوهای کوکی شکم و عضوهای کوکی قفس سینه هست، یعنی در پوست حجره اپیتلی هست که همونها وقتی که گرفتار بیماری های آموزهای بدخیم میشوند اینهای نامشان رو بیماری سرطان میگویند. خب تشکر زیاد. و دکتر تا جایی که به تماشابینان عزیز معلوم است و برای ما هم پوشیده است اون نفرانی که این بیماری رو اثر میگذارانند یا معالجه میگیرند البته زیر گویم نظارت و اینچنین به قید مرکزی سرطان شناسی ولایت سوخت می ایستند. و اگر معلوماتی داشته باشید سال 2024 چگونه دلیل ها هست؟ باید خاطررسان کنیم که مردم هموطنان عزیز ما باید دانند که در اول این بیماری پوره بیماری طبابت شونده است. این بیماری با زمان استخبارات جمهوری تاجیکستان ساحه سرطان شناسی خیلی قله‌های بلند طبابت، نه تنها طبابت بلکه به تشخیص گذاری و دریافتی سری وقت در سطح خیلی بلند گذاشته شده. سال 2024 1600 بیمارانی باری نو به قید گرفته. در سال 2024 اولین درجه بیمار دریافت کرده شد که همه این بیماران خیلی که شما درست قید کرده در قید مرکزی سرطان شناسی می باشند. همه این بیماران طبابت‌های مخصوص گردانیده شده تنها در مرکز سرطان شناسی ولایت سوخت قبول می‌کنند. همه این بیماران در عین حال طبابت‌هاشون رو قبول کرده ایستادند. عموما در استراکچوری گویم که ساحه سرطان شناسی بیماری گرفتاری سرطان شناسی در جای اول می‌ایستد بیماری غدود شیری، در جای دوم باشد بیماری گردنکی بچه‌دان، آموزهای بدخیم گردنکی بچه‌دان و در جای سوم و چهارم باشد بیماری یا اینکه آموزهای
بدخیمی میده و رویدادهای غوث میستد. بعد دیگر نمودی بیماری هستند که بیماری همون چخیلی که گفتیم غدود ها، لیمفوما ها، این چنین بیماری های پوست و ها با در نوبت خود میباشند. من اینجا بسیار میخواستم دکتر اگر قبول بنمایید اندیشه شما را و صحبتی ما و شما بسیارتر آیدی که من همون بیماری سرطان روده و سرطان معده ایستاده باشیم و عادتا هر نفری که بیمار می شود، نفر انسانی سالم، نفری سالم اگر گوییم به بیمار می شود، گوییم شاید اول کم حرکتی رو بیند، نوبسته کدام بیماری است البته اینجا کم حرکتی رو به خود مشاهده کند، حرارت بلند گوییم یا از خوراک و از غذا باز ماندن. و ما میخواستم آیدی ان همین دو بیماری که هم گفتیم سرطان روده و سرطان معده اندیشه شما رو شنیده باشیم. خب به انسان سالم، به نفری سالم وقتی که ان همین علامتایی که ما یک یا دوی رو قید کردیم و وقتی که از تشخیص میگذرد و علاقه تشخیص معین میکند که شما باید خوب میشد یک مرتبه نزدیک ان همون طبیب سرطان شناس میرفتید، یعنی به مرکز شما روانه میکرد. از کجا پیدا میشود به انسان سالم؟ پیدایشی سرطانی عموما همه نوعی سرطان ها، نه تنها سرطان معده و سرطان گوییم که روده غوث، پیدایشی عمیق در جهان تا عینی ها ولی گفتن نمیشود. جواب برای این سوال دقیق نیست که گویند که بیمار کی کسلی سرطان به دچار میشن. چند نمودهای همون راههای پیدایشی که هست این های هم تا عینی ها پوره آموخته شدگی نیست. خیلی که همون معلومات عمومی جهانی، همون استاتستیک عمومی جهانی هست، گرفتار شدی به بیماری سرطان معده در جای اول در دنیا میایستد این ژاپن. بعد از این خیتای و گوییم که کره همون علما سنجیده برآمده دیدن که همین چیز وابسته کرده که به همون عصبی نیستی، همون استعمال غذایی که واقعا میکنن همین کدی وابسته کرده. ما هم گفته نمیتونیم که کی بیمار همین به این بیمار دچار میشد. این با این پاسخ سوال دقیق خیلی که شما خواهید کردید نیست. ما واقعی نشانه های پیدایش شما درست خواهید کردید. وقتی که آدمی که بود به سبب لاغر شد، سالم بود به سبب لاغر شد، یا اینکه هنگام پس از استعمال سخت، پس از استعمال و حل شوی رو حس میکند که حل شوی کاری میده. وقتی که خوراک پیش نقص حل میکرد حاضر نقص حل کردوسگیش نه. بیمار به خود عصب خراب شوی، اینکه عصبانی است، اینکه اگر چی دوست میداشت حاضر همون چیز به عموما و یا شوق ندارد. این نامش همون به زبانی طبی آپاتیا میگن که همون اگر چی دوست میداشت، مثلا اگر ورزش همون دیگه خیالش نرود همونجور ورزش کردی مشق نکند. برای همین وقتی که همین چیزا پیدا شد باید که حتما بعد همین برای پیشگیری یا اینکه برای که سری وقت مراجعه کردن یا سری وقت دریافت کردن همین نمود بیماری یک نمود تحلیل های هست که واقعا یگان وای همون مشکلی ندارند. من درست قید کردید. این تحلیل نجاست به خون پنهانی میگن. وقتی که در مقدار نجاستی که تحلیل می‌کنن در آنجا خون پنهانی داشته باشد، خیلی که ما گفتیم کسلی سرطان معده و یا روده در همون دیوار اپیتلی به حسابی که وقتی که همون خود پرده لعابیش به بیماری پیدا میشن، اونجا با مقداری جدا هم کم یک مقدار خونروی مشاهده کرده میشود. خونروی مشاهده کرده میشد وقتی که همون تحلیل خون به تحلیل نجاست به خون پنهانی میسپرن. در باید که وی معیار نباشد. وقتی که خون پیدا میشود این باید که بیمار بعد سونی رفته همون دیگر نمودی تحلیل‌های گذشتن نکو با نمودی همون فیبروگاستروسکوپی یا اینکه کولونوسکوپی میگن. وقتی که همون خون پنهانی دریافت شودن این کسلی سرطان نشان نمیده. دیگر نمودی کسلی های هم هست که مانندی همون کسلی های مثلا هم میگن که پلیپ ها میگن. این ها
омосои пеш аз саратони, инҳо омосои саратонӣ нестанд, лекин пеш аз саратонӣ вақте ки ҳамон чизҳо бояд ки бошад даруни рӯда муолиҷа шаванда ҳамошон. ва хуб инҷо ман доктор бисёр мехостам андешаи шуморо оиди он мефаҳмем ки бемории саратон то ҷое ки маълумот дорем бемориест ки дар бештар ҳолат гӯем пӯшида мегузарад. агар нафаре гӯем солим ба ин беморӣ гирифтор шуд, шояд соли якум, соли дуввум, ҳатто 4 сол, 5 сол гӯем ӯ худ огоҳ нест ки ӯ бо ин беморӣ аст, яъне он беморӣ бо ин нафар аст. ва оё ана ҳамин бемориҳои саратони рӯда ва саратони меъда ҳам дохил мешаванд? албатта дохил мешаванд. дуруст қайд кардед ки ин дар дараҷаи аввал, дараҷаи якум, дуюм ва дар бисёри ҳолатҳо дар дараҷаи сеюм низ ин ҳатто пинҳонӣ меравад беморӣ. Пинҳонӣ меравад барои он ки вай беморӣ дард, шикоятҳои бемор дард надорад, шикоятҳои гӯем ки ягон дигар халохуд мелодагӣ барои саломати одам умуман худашон нишон наметиҳад, чунки меъда ё ин ки рӯда ин даруни кохокишанд, бемор дида наметавонад. Масалан дигар намуди касалии саратони пӯст гӯем ки ё саратони ҳадуди ширӣ, ҳар рӯз одам вақте дар даструй мешояд, дар ҳамин ҳолатҳо бояд алмосида мешавад ки дар ҳамин рӯи даст ё ин ки гӯем дар ҳадуди ширӣ ягон чи набуд сахтӣ пайдо шуд ё ин ки ягон ҷисми бегона биромад дар пӯст, дар пойҳо. баъд ҳамин хел ҳолатҳо ҳатман дар маркази саратоншиносӣ муроҷиат карда ҳамун тавсияи мутахассисона гирифтан дар кор. дар ин ҳолатҳоям на ҳама вақт касалии саратон тасдиқ мешавад. дигар бемории некхим, нексифат мегӯд ки ҳаст ва агар ҳамин ҳолатҳо бошанд нағз табобатшаванда ҳам вақте сари вақт муроҷиат мекунад бемор албатта шифо меёбад. ва худ инҷо ман мехостам доктор оидӣ вақте ки чун ташхиси табибони саратоншинос муайян кард ки як нафар бо ин беморӣ ба маркази шумо муроҷиат мекунад, албатта худ огоҳ нест ки ӯ гирифтори ин беморӣ вақте ташхисҳои шумо муайян мекунад ки ана ҳамон нафари муроҷиаткунанда ба беморӣ гирифтори саратони меъда гӯем ё рӯдаи ғафз гирифтор шудааст, аввалин коре ки аз ҷониби табибон карда мешавад он кадом аст? ҳатман бистарӣ кунонидан аст ё бо як муайян фурсат медиҳанд ё инҷо боз корҳои дигар меравад? дар ҳама ҳолатҳое ки дар ҳолати баъзе беморон касалии саратон дар дигар муассисаҳо тасдиқ мешавад, дар муассисаҳои беморхонаи шаҳрӣ, дар беморхонаи вилоятӣ ё ин ки дар маркази саломатиҳои шаҳри шаҳру ноҳияҳо вақте ки тасдиқ мешавад. баъзе ҳолатҳо дигар табибон вақте ки шубҳа ба бемории саратон мекунанд, барои маслиҳат ба маркази саратоншиносӣ муроҷиат мекунанд. мо дар марҳилаи аввал ҳамаи беморҳо пешниҳод мекунем бистарӣ барои пурра санҷидани одам. дар вақте ки бемор касалии саратони меъда кади ҳатман назди шахсан ман ба муроҷиат кунад, ман ба ё пешниҳод мекунам бистарӣ ки барои пурра тасдиқ кардани ҳамин беморӣ оё ҳаст дар бемор, оё нест. баъзе шубҳанок ҳолатҳо мешавад. баъди бистарӣ баъд барои дар марҳилаи аввал аниқкунии ташхис. дар марҳилаи аввал мо бояд ки касалии саратонро тасдиқ кунем бо намуди бофташиносӣ, бо намуди таҳлилҳо, бо намуди дигар усулҳои ташхисото ки ҳаст, мо бояд тасдиқ кунем. баъди тасдиқшавии ташхис баъд мо ба беморон тавсия метиҳем намуди муолиҷа. касалони гирифтори саратоншиносӣ инҳо табобати комплексӣ мегиранд ва аз чанд қисмҳо иборат аст. ҳамошона мо сатҳи баланд кардем мегузаронем. албатта вақте ки ҳамаи беморон дар маркази мо муроҷиат мекунанд, мо аввал ба аввал ҳамошона ором мекунем. ва бояд ки аввалин коре ки мекунем бо суханҳои нек, бо суханҳои нағз мо ваҳои ором мекунем ки ин беморӣ дар айни ҳол пурра табобатшаванда мебошад. ва инҷо доктор хело як андешаи барини мардум ҳаст ки албатта шояд кам дар кам чунин андеша кунанд. агар нафаре агар ё наздиконашон ё ёру дӯстонашон мегӯянд ки ман вақте ки ташхис супоридам, ташхиси ман на он қадар хуб буромад, чун андӯҳгин мегӯяд, пас мепурсанд ташхиси ту чӣ гуна будааст? мегӯяд табибон муайян карданд ки ман бемории гӯем ана ҳамон саратонро доштам. яъне ман мефаҳмдам
чунин андеша ҳаст, яъне чӣ хеле ки шумо гуфтед аллакай ҳоло назди табиб нарафта, аллакай бемор худашро рӯафтода мекунад. То чӣ андоз ин андешаҳо дуруст астанд? ин андешаҳои хеле нодуруст аст, хеле нодуруст. бисёри бемороне ки ба маркази саратоншиносӣ муроҷиат чунин омада оли ташхис тасдиқ нагузашта уже ман мефаҳмам мегӯям худашон хасташавӣ асаба мебаранд ки вақт мегузарад, табобата қабул мекунанд, дар вақти ҳамун шифоёбӣ баъд фикру андеша мекунанд ки хато карданд. дар ин мобайн 1, 2, 3, 4, 5 моҳ ки инҳо фикру андеша мекунанд, ин вақтҳои қимат аз мобайн меравад. мо бисёри ошон вақте ки дар дигар муассисаҳо ҳамин бемориро шубҳа мекунанд, бисёри мардум ба маркази тарс доранд, ба маркази саратоншиносӣ омаданд ки бисёри ваҳора намедонанд ки гӯё ки зинаи охирини ҳаёташон аст. дуруст зинаи охирин, лекин ин чунин нест. ва аз рӯи доктор мегуфтед аз рӯи ана ҳамон таҳлилҳои шумо, аз рӯи муроҷиати нафарони бемор бештар ба ин бемор кадом синну сол рӯбарӯ мешаванд? ҷавонон, миёнсолон ё кӯҳансолон? бисёртар аз рӯи ҳамон нишондодҳо гирифтори саратони меъда ин он нафар шаҳрвандон мебошанд ки ҳамин синни солашон аз 60 то 80 ба омадагӣ ҳамин синни соли шаҳрвандон бисёртар вомехоҳанд. ҳаст ҳолатое ки дар синни соли поён низ ба мо вомехоҳанд. ва хуб инҷо доктор байни мардум боз як андешае ҳаст ки ду роҳи муолиҷаро бештар дар хотир гирифтанд. мегӯянд яке бо роҳи усули кимиё дармонӣ ва дигаре бо роҳи ҷарроҳӣ. дар кадом ҳолат ана ҳамин дар кадом зина будани бемор ана ҳамин ду роҳро табибон истифода мекунанд, ду намуди муолиҷаро? чиқадре ки ҳама медонанд, маркази саратоншиносӣ се намуди табобатро ба роҳ мондааст. яке аз онҳо ду намудаше шумо гуфтед, ин гиёҳдармонӣ, кимиёдармонӣ, дигарашон бо усули ҷарроҳӣ. ва бо як намуди мо дар маркази саратоншиносӣ ҳама медонанд, дар соли дар маркази саратоншиносӣ дастрасти табобати нурӣ дар онҷо ҷой дорад. баъзе беморон низ бо ҳамун табобати нурӣ ҳам табобат мегиранд. чӣ хеле ки гуфтем, табобати комплекси, ин якчанд намуди табобат, баъзе балки боз намуди дигар кимиёдармонӣ несту табобати иммунологӣ мегӯянд. бо якчанд намуд дигар усулҳои табобат пайдо шуде ки беморон ҳама пурра мегиранд. саратони меъда бошад, ин вақте ки беморон муроҷиат мекунанд, мо чӣ хеле ки гуфтем, аввал дараҷанокиши муайян карда, баъд усули намуди табобатро. дар баъзе ҳолатҳо мешавад ки дар беморон дар марҳилаи аввал табобати ҷарроҳӣ пешниҳод мекунем барои гирифтани ҳамун омоси бадқин. дар баъзе ҳолатҳо аст ки дар марҳилаи аввал ба бемор тавсия карда мешавад табобати кимиёдармонӣ барои хурд кардани омос ва ба бемор, барои организми бемор кам зарар будан ҷарроҳиҳо пешниҳод карда, баъд ҳамун чизи бегонае ки дар шикам дар ҷисм аст, ҳамна мо бояд барои гирифтани ҳамин бемор дар навбати оянда бемор дар доми як вақти муайян дар қайди назорати мо меистанд. ташхисҳоро гузашта барои ҳамун бемория бори дигар авҷ нагирифтанд, мо бояд ҳамаи чораҳои андешем ки бемор дигар ба ҳамин беморӣ гирифтор нашавад. ва хуб инҷо мегуфтед доктор, бояд бемор пас аз ана ҳамин роҳҳои табобатиро ки аз ҷониби табибон гузаронида мешавад, чун сиҳат, яъне табибон хулосаи хуб медиҳанд ва ба хонааш меравад, боз аз ана ҳамон рӯзи ҷавоб шудан аз беморхона чанд вақти дигар бояд зери назорати табибон бошад. баъзан байни мардум андешае аст ки хуб ман дуруст шудам, ман дигар ягон ҷоям дард намекунад, хуб аз хотир фаромӯш мекунанд. ин андешаҳои нодуруст. вақте ки бемор дар қайди мо меистану пурра табобати ҳамун комплексро мегузарану пурра сиҳат мешаванд, ино дар давоми 6 моҳ як маротиба, баъзе ҳолатҳо 1 сол як маротиба омада ҳатман мо бояд ки санҷида истем ки мо
мақсади қайд монондан барои ки пешгирӣ, барои ки оянда дигар ҳамин бемор такрор нашавад, мо бояд саривақт вақте ки дар марҳилаи зинои аввал یکی باز تکرارا دیده شد ما باید که در مرحله اول همین بیماری ها پوره پیشگیری کنیم. و خب اینجا دکتر اندیشه است که بیشتر میگویند که وقتی که انا همون بیماران گوییم انا همون طبابت کیمیا درمانی را میگذرند گوییم انا همون ریزشی ها به قوتی ها دیده می شود، آنها هم علاقه از آن اولین لحظه ای که می بینند که ریزشی مایع دیده شده است علاقه گوییم باز به انا همون غم می افتند، باز عصبانی اون نفر رو فرا می گیرد. آیا این به سلامتیشان خطری دارد؟ اما عصبانی میشدگیشان بسیار اولین درجه بیمار به سلامتیشان ضرر دارد. بلکه نظر به ریزشی میوه ریزشی میوه نه در همه حالت به نظر میرسد. وقتی که ریزشی میوه به نظر میرسد یک وقتی معین، یک وقتی در مدتی کوتاه میوه با سالمتری نوتری با خودشون هم نقصتر با میسازد. این تجربه ما دیدگی و کدیگی این چنین دیگر نمودهای اصولهای طبابت دارد که همون تارگت تراپی میگیم، ایمون تراپی میگیم که اینها همون ریزشی میوه ها مشاهده کرده نمیشه. در بعضی حالت ها ریزشی میوه ها مشاهده کرده نمیشه، کم. همه بیماران بسیارتر میترسند از همون ریزشی میوه ها نظر به بیماری خود سرطان یا خود سرطان. بله. و اینجا من بسیار میخواستم دکتر آقایی این بیماری صحبتی کرده باشیم، لیکن متاسفانه فرصتی که ما در اختیار داریم نه چندان طولانی هست. اینجا ما به قسمت جنبستی رسیده ایم و میخواستم اندیشه شما رو فهمیده باشیم که پس چی کار کنیم که نفری سالم به این بیماری روبرو نشود. برای روبرو نشدن این بیماری باید که بیمار استعمال خوراک‌های سالم، مشغول شدن به مشق‌های ورزشی، بسیارتر خسته نشدن اعصاب، باید همین حتما خوابی و رژیم معین همه برای پروفیلاکتیک بیماری سرطان خیلی مهم دارد. و خب اینجا من میخواستم دکتر اویدی اون باز اندیشه شما رو شنیده باشیم که وقتی که گفتیم بعضا بیماری هایی هستند که از نسل به نسل میگذرد، یعنی ارثی میگویند، آیا این بیماری هم به چنین گروه داخل میشوند یا نه؟ چون سوال جنبسته است. بعضی این سوال مشکل، بعضی مردم میگویند که بیشان کسلی گرفتاری سرطان شدگی اینها حتما باید که میشن. این اندیشه نادرست. وقتی که در اولاد بیماری سرطان باشد، هنگامی یگان پیداشویشی آموز در بدن یگان وای باشد، حتما مراجعت کرده ما باید سنجیده به آمدن ما در کنیم. نه در همه حالتها وقتی که در اولاد بیماری سرطان داشته باشن، فرزنداشان کسلی سرطان بشن، این اندیشه عموما نادرست است. این گرفتاری بیماری سرطان باید که یک چند مرحله ها گذرد. برای همین وقتی که اون سوال علاجی پیدا میشد، حتما به مرکز سرطان شناسی هم مراجعت کردن ما هم پاسخی پر و اینجا دکتر آیا امروز مشاهده می شود که گرفتاری جوانان هم یعنی با این نمودی بیماری روبرو می شود؟ افسوس که جوانان نیست به این چنین بیماری گرفتار میشن. در مرکز سرطان شناسی از چند سال بیشتری کنیده میشه؟ تا چند سال؟ در مرکز سرطان شناسی شعبه هست که عموما مبارزه میبرند گرفتاری بیماری سرطانی عموما کودکانه. بعضی کودکان ها هستند که از سن 1 ساله، 2 ساله، 3 ساله افسوس که به همین بیماری ها گرفتار میشوند. و البته شکلی که در والا که خوب قید کرده گذاشتید اون همه معالجه شونده است اگر وقتی سری وقت مراجعت میکنند. هموطنان عزیز، من بر شما باری دیگر خاطر رسان میکنم که بیماری سرطان در مرحله وقتی که سری وقت هنگام مراجعت کردن، چه خیلی که معلم گفتن همون اندیشه های نادرست برای معاینه سر نآمدن، سری وقت هنگام مراجعت کردن، این در همه حالت ها طبابت شونده میباشد. بهترین پاسخ است. و اینجا اگر دکتر در انجام گفتنی داشته باشید مرحمت بر بینندگان عزیز، چند اندیشه شما تا اینه که همیشه سالم باشند، اهل خاندانشان سالم باشد.
من گفتنی هستم که اون بیمارانی که اون نفری بیمارانی که اون شخصانی که توصیه میتونن دیگر دکتران از مرکز سرطان شناسی یا از دیگر بیمارخانه ها هنگام مراجعت به مرکز سرطان شناسی عموما ترسیدن در کار نیست. سری وقت هنگام مراجعت کردن مدتی طبابت نیست با وقتی کوتاه به انجام رسوندن و انجام رسونده میشه. خیلی که من تکرار شدم میگم طبابت سرطان این طبابت کمپلکسی هنگامی سری وقت مراجعت کردن این بیماران ممکن که با یک اصولی طبابت شن، جراحی یا اینکه کیمیا درمانی یا نوری. وقتی که سری وقت مراجعت میکنن برای همین هنگامی شبهه کردن حتما به مرکز سرطان شناسی به متخصصان مراجعت کرده توصیه تدریبان بگیرید. تشکر زیاد و خوب بینندگان عزیز ما بار دیگر خاطررسانی میکنیم که این نوبت در مهمانی برنامه ما بودن محترم یوسف حکیم جان حسن میشی مدیر شعبه عمومی مرکز سرطان شناسی ولایت سوخت و دکتر تشریف شما را خوش آمدید میگوییم بار دیگر و برای اشتراکتان عرض سپاس میکنیم. اینچنین و باوری کامل داریم که این طول چند دقیقه‌ای که همراه بودیم و چند توصیه های خود را مصلحت های خود را به بینندگان عزیز پیشنهاد کردید و وقتی خود را دریغ نداشتید. باوری کامل دارم که اگر از ده ها از صدها بیننده عزیزی ما یک معلوماتی درستی را گیرند و به نفر دیگری رسانند الکی ما توانستیم کار و وظیفه خود را نزد آنها اجرا کرده باشیم. واقعا برای اشتراکتان عرض سپاس میکنیم. خب بینندگان عزیز و ارجمند اینجا ما رسیدیم ما به فرجام برنامه. تنها با امید صحتی و سلامتی تا برنامه های دیگر با هر یک شما خیر و خوش میکنیم. تن صحت و سالم بمانید.